Bonsoir tout le monde, j'espère que vous êtes bien. Aujourd'hui, on va travailler le son programmé pour la première année baccalauréat. Ça concerne l'énonciation. Alors, c'est quoi l'énonciation? Voilà, il y a les éléments qui n'a l'énoncé. En tant que l'énoncé, c'est la parole. C'est la parole. Voilà, ce que l'on raconte, c'est le message, c'est le contenu, c'est les données brutes. Je vous explique la leçon. Je vous explique la leçon. L'énonciateur, c'est le prof. Et le récepteur, les étudiants. Alors, on dit énoncé. Donc, on voit le discours direct. L'énonciation, c'est la manière dont c'est raconté, il y a de l'énoncé à dire en darsoa. Avec le zoom, les khatbna bien, rien de d'or, rien de darsoa. Il y a en darsoa la manière, il y a de la qui fait te raconter les traces d'une situation de communication précise. On a eu un peu de temps, les traces, les khatab, en hadara énoncé. Voilà. Alors, l'énonciation, c'est l'acte de production d'un énoncé. شنو الخطاب هو يعني انتاج واحد الجمله او واحد العباره دون اون سيتياسيون دو كومونيكاسيون دوني يعني في واحد الوضعيه ديال التحاور معينه كي فو دير كو فو دير اناليزي لينونسياسيون دون ان تكست بارفوا يعني بالنسبه للناس اللي داروا هذا الدرس هذا تيكون مطلوب منهم مثلا في امتحان انهم يجبدوا لي زانديس ديال لينونسياسيون هما لي زانديس يعني المؤشرات اللي تدل ان هذا راه خطاب ومتى نقولوا الخطاب راه دائما الخطاب يعني لينونسياسيون تتعارضها لا ناراسيون اللي هو الحكي راه فرق ما بين الخطاب والحكي ان الخطاب تنخاطب يعني بواحد الشكل اللي هو مباشر عندي ديزان ديس اللي هما معروفين كوم لي برونون بيرسونيل جو تو فو بالنسبه لا ناراسيون سي توت افي ديفيرون يكون عندي ايل ال سي فيدير لي تروزيام بيرسون دي سينغولير او بيان دي بلوريال وغادي نشوفوا دوتر انديس الوغ Alors, il faut étudier. Alors, nous avons dans l'énonciation, nous avons dans les indices d'IELA, nous avons dans trois éléments, les Oumayahdo. Voilà, nous avons les indices personnels, yani les mouchirat chersia, nous avons les traces de l'émetteur. Alors, nous avons dans l'énonciation, nous avons des émetteurs ou récepteurs, nous avons bien tout le message. Yani le mursil, le mursel, il est. Alors, on a les indices personnels, les traces de l'émetteur. D'abord, il faut reconnaître les traces de l'émetteur. Donc, chers, le tirat abra d'abord, il faut qu'on cherche à t'attraper. Celui qui produit l'énoncé, alors les locuteurs à l'oral. Bnisbal l'oral, c'est un semi locuteur, le mochatab. Ou bnisbal les écrits, il y a une les histoires ou les récits ou la quoi, c'est un l'auteur à l'écrit. Alors, recherche des marques de la première personne. Mais chira et souma des marques de la première personne comme des pronoms, je, moi, nous, les têtes, l'émetteur. Déterminaison verbale, pal on, pal e. Normalement, je, c'est comme un œuf le présent, bnisbel d'autres temps comme l'imparfait, a, i, s et ainsi de suite. Edna des déterminants possessifs. كوم مون ما يعني ضمائر او ادوات الملكي ملكيه يعني تكون عندي مون ما اما با اكزومبل جو فو ديستريبيي مي بابي سنفرق عليكم مي بابي مي يعني راه تعود عليا انايا لي ميتور يعني هذا راه سيت ان انونسي بي عندنا لي تراس دو ريسبتور بما انه عندنا دي تراس ديال لي ميتور يعني غيكون عندنا دي تراس ديال الريسبتور اللي هو المستقبل بحال يعني الا كانت انا جو تنخاطبكم نتوما هي غتكون فو جو فو اكسبليك لا لوسون عندي انديس على ليميتور اللي هو جو وعندي انديس على الريسبتور اللي هو فو اللي هو نتوما عندنا ريشيرش دي مارك دو لا دوزيام بيرسون كوم تو فو فوالا دي برونون تو توا اكسيتيرا و بيان سور يكون عندنا ديتيرمينون بوسيسيف طون تا تي فوتر اي انسي دو سويت ما يكونش عندنا لور ولا سون هادوك تيدلو على ضمائر الغائب يعني هنا ما يكونش عندي خطاب غتكون ناراسيون c'est le pronom on. Le pronom on, tu vois, quand on fait de l'étude, on fait de l'analyse, il ne faut pas confondre entre les trois situations. On, parfois, tu connais la valeur indéfinie, il n'y a rien de mo'arraf. On ne sait pas qui. Maintenant, on frappe à la porte. Et je ne sais pas c'est qui. Il y a un problème de l'étude, il y a la valeur indéfinie, rien de mo'arraf. عندنا اون فالور ايلارجي بان مرتي عنده واحد المعنى موسع يعني تتنعنيو بهذيك اون تو لو موند مثلا واحد البروفير فرونسي تيقول لنا
اون ريكولت سو كونسيم، يعني نحصد ما نجني، يعني هاد اون راه تدل على الناس كاملين، زعما على زيتر هيومان غيطبق عليهم هاد البروفيرب. وعندنا اون فالور دو سوبستيتي دو ليميتور اللي هي ديك اون بارفوا تعني جو ولا نو، مثلا اون نيكوت لو بروف، يعني اون سي نو، مثلا هنا دي زيليف اللي تيهضروا كاينين في لا كلاس، اون تدل على نو، ايل رومبلاس نو. وبيان سور في هذه الحاله هاد اون بما انها تتعود على نو، يعني غادي تكون انديس ديال لينونسياسيون ديال الخطاب، عندنا كاين واحد الخطاب. بالنسبه الو هذا العنصر الاول ديال الدراسه ديالنا ديال الاناليز ديالنا للخطاب. العنصر الثاني هما لي زانديس سباسيو تومبوريل، يعني المؤشرات الزمكانيه. على غادي يكون عندنا واحد الخطاب مباشر، يعني راه مثلا بغيو نهضروا على الزمن ولا المكان، راه تيكون هذوك الادوات اللي تنستخدموها تتكون تتخالف تماما لا ناراسيون، بحال اللي كنا شفنا في ديسكور ديريكت وفي ديسكور اندير اندياكت. الوغ مثلا تيكون عندنا ايسي لابا، ايسي ما يمكنلاش تكون في لا ناراسيون، ما يمكنش تكونوا تحكيو شي قصه ونقولوا ايسي. ايسي يعني راه تنعنيو المكان اللي تنتواجدوا فيه حنا، والقصه راه وقعت في واحد دون ان اوتخ ليو. داكوغ، دون ان اوتخ اوندخوا، إل يا لابا، إل يا شينو، عندنا أيور، يعني هادشي تيدل أن راه كاين واحد الخطاب مباشر. عندنا أوسي لي زانديس تومبوغيل كوم أوجوردي. ها اوجوردي راكم عارفين بالنسبه للديسكو ان دياكت ولا ناراسيون ما تبقاش اوجوردي، تتولي سو جور لا فوالا مينتنون دو نو جور، يعني دي مؤشرات تدل ان راه كاين واحد لينونسياسيون، كاين واحد لينونسياسيون، كاين واحد ليميتور اللي تيوجه الهضره ديالو لواحد الريسيبتور. اي بيان سور كاينين لي طون فيربو، لي طون فيربو الازمنه اللي تكون مخدمه في لينونسياسيون راه غالبا تيكون لو بريزون دينونسياسيون، حاضر الخطاب، كيف ليكزومبل اللي كنا اللي كنت عطيتكم في الاول، جو فوز اكسبليك لا لوسون، اكسبليكي مصرفها في البريزون، لانني تنشرح لكم دابا انا الدرس لو بريزون دو لينونسياسيون. اوكي لو بريزون دو ناراسيون نو في با كونفوندر اونتر لي دو. عندنا عاوتاني التخوازيام اليمون اللي داخل في الدراسه ديالنا اللي هما لي موداليزاتور. شنو هما هاد لي موداليزاتور؟ هنا غادي ندخل في واحد الدرس جديد اللي هي لا موداليزاسيون. بالنسبه لي موداليزاتور يا اما تيكون واحد الادوات اللي بهم تيعبر واحد لينونسياتور، واحد المخاطب، مخاطب تيعبر على لافيكسيون ديالو، يعني العاطفه ديالو، يعني على لي سونتيمون ديالو، او تيدير واحد ليفالياسيون، او تيعطي لو جوجمون او بيان لو بوين دو في ديالو. الوغ يعني بما انه هنا غادي هذاك المخاطب، يعني المخاطب يعني غادي يدخل العاطفه وغادي يدخل وجهه النظر ديالو، اذا هنا ما تبقاش عندنا لوبجيكتيفيتي، هنا لينونسياتور دوفيان سوبجيكتيف، يعني ما يبقاش موضوعي، يعني ما يبقاش يناقش هذاك الموضوع انطلاقا يعني من بواحد الطريقه اللي هي موضوعيه، بواحد الطريقه اللي كلشي غيتكلم عليها، ولكن هنا غيكون سوبجيكتيف، يعني غادي يدخل الاحاسيس ديالو، غيدخل ليفالياسيون ديالو. مثلا فوالا لافيكتيف سا فيدير لافيكسيون، العاطفه يعني لي سونتيمون. مثلا واحد ليكزومبل، سولا مو بروفوك ان ديغو، هذا تخلق ليا اشمئزاز، شي واحد قال هاد الهضره تيوجهها لينا. بما قالنا سولا مو بروفوك ان ديغو، بالنسبه له اشمئزاز، ربما لواحد اخر ما هذاك الشيء اللي هو عبر عليه وقال له، قال سولا مو بروفوك ان ديغو بور اون اوتر بيرسون، سا بريزونت بور لوي ان بليزير. Voilà, il y a aussi je déteste. Par exemple, Sidi Mohamed Radi Khatabna, la boîte à merveille, je déteste les bains morts. Comme vous savez, avec le passage qu'on a déjà terminé, elle a dit le bain mort, les autres enfants, par contre, ils étaient à l'aise. Quand on m'a dit, je déteste, j'aime. Voilà, c'est la modalisation. Alors, il y a un peu d'évaluatif. سي لو في دو دوني ان جيجمون او بيان ان افي. عندنا مثلا جو كخوا كو، سولون موا، جو بونس كو، يعني هذاك الشخص هذاك لينونسياتور تيعطي وجهه النظر ديالو هو الشخصيه. فوالا عندنا جيتي بيرسوادي، هذه قالها سيدي محمد في لا بواط ا ميرفي، جيتي بيرسوادي كو سيتي بيل اي بيان لونفير، انا كنت مقتنع انها كانت جهنم، يعني تيهضر على لو بان مور، هادشي تيهضر عليه بالنسبه له هو. جيتي بيرسوادي سا في دير ايل دون اون ايفالياسيون، ايل دون ان جيج ان جيجمون. وفي الاخير غيبقى لينا اننا نبينو ان راه لينونسياسيون تتقسم جوج. كاين واحد لينونسي اللي هي اونكري دون لا سيتياسيون، بحال تنقولو ديسكور ديريكت، داكوغ. تيكون عندنا هنايا في هاد لينونسي اونكري تيكونو عندي دي زيليمون دي زانديس ديال لا سيتياسيون، كوم لا بريزونس ديال جو تو فوتر، كوم لي زانديس دو سباسيو تومبوريل ايسي مانتون اللي كنا شفناهم هنايا الفوق. عندنا واحد ليكزومبل هو demain nous travaillerons ici pour réviser une réussite. Il y a demain, il y a nous, il y a le présent,
فوالا دينونسياسيون عندنا ايسي اللي هو واحد لانديس سباسيال عندنا نو سافي دير سا كو سي سي ان انونسي اونكري سي كوم ان ديسكور دير ديريكت يعني هنا الهضره موجهه من واحد لواحد اخر على المباشر بالنسبه لي لونسي نو اونكري بحال لا تنقولوا لا ناراسيون يعني ما كاينش واحد الخطاب مباشر ايسي اون نار Voilà, yani, voilà, ce sont des contraires. Voilà, ne dépend pas d'une situation d'énoncé, pas de présence d'un énonciateur. Il y a des choses qui sont très importantes pour le monde, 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 pour le monde. Alors, il y a une narration. Maintenant, dans la nuit du 5 au 6 juin 1944, les Alliés ont débarqué en Normandie. Alors, ici, qu'est-ce qu'on fait? Alors, on raconte un fait historique. C'est un fait historique. C'est un fait historique. Et on vous souhaite que vous compreniez le cours. Au revoir, à la prochaine.